بسم اللہ الرحمن الرحیم۔ ݙیہدے تے سݨدے کوں السلام علیکم۔ میں ہاں تہاݙا ہوسٹ اشفاق بلوچ تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اشفاق بلوچ ولاگ۔ تے اڄ وت ہک نویں ویڈیو دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تے اڄ آئے کھڑے سئیں اساں فیکٹری دی فل ٹاپ they اُتے سئیں۔ اے ٹاپ تے پلیٹاں لایاں سے کہیں دور وچ، تے ہݨ انہاں دا کم کریندے پئے ہیں۔ اڄ اے ݙیہدے پئے ایں جگہ تے سارا پیپ آندا پئے، اتھوں ایویں بینڈ اُتے ویسی، اتھوں او اُتے جیڑھا سٹرکچر نواں لڳا کھڑے اوندے تک۔ تے باقی اُتے چڑھ کے تہاکوں ݙکھینا اڄ دے پچھوں سارا ماحول جیڑھا نا اتوں، اڄ اُچے نظارے کرو مظفر گڑھ سٹی دے۔ تے میں تہاکوں ݙکھینا مظفر گڑھ سٹی۔ چلو میں لانا، پہلے اتھاں میں اساں ولا اتوں آساں۔ جی تاں دوستو، اے تساں ݙیہدے پئے وے ساݙی فیکٹری دی چھت ہے، تے اے اگر ایݙے آ ونڄو تاں ایݙے ساݙے اے جیڑھا کم تھیا کھڑے، پلیٹاں شلیٹاں لڳیاں کھڑیاں ہن۔ تے ݙیہدے پئے وے۔ تے ولا اگر ایویں پچھتے آویں تاں اے سارا جیڑھا تہاکوں اتوں شہر نظر آندا پئے نا، اے ہے مظفر گڑھ سٹی۔ ٹھیک ہے، ایں سائیڈ تے مظفر گڑھ سٹی ہے، ایویں اے ساری فیکٹری ویندی پئی ہے ٹوٹل۔ تے اے ایریا جیڑھا نا اُتے والا، اے تھل the area سارا۔ ٹھیک ہے، تے اے ایݙے پاور پلانٹ تے اے سارا کجھ، اے ہے ماحول سئیں اُتے چھت دا۔ اُتے اساں کہ چلو تہاݙے نال شیئر کروں، اے پیپ ݙیہدے پئے وے، ایویں اے پیپ گھن کے آئے، اتھوں ایویں سدھا اتھاں اے تار وچ ویندی پئی، اتھوں ایویں تار ویسی اُتے، اے ایں جگہ دے اُتے اے اتھاں ݙے لڳسی، ہک سینسر ہوندے، او لڳسی، ہک اتھاں اور ڈیوائس لڳسی، پروں لڳسی، ہک اُتے لڳسی، یعنی کہ انٹرنیٹ دے نال انہیں پلیٹیں کوں، یعنی کہ تساں تلے ٻہہ کے اپݨے کمپیوٹر دے اُتے یا موبائل دے اُتے ٻہہ کے وی کنٹرول کر سڳدے وے، مطلب ݙیکھ سڳدے وے کہ کتنا ٹمپریچر آندا پئے تے ایندے چوں کیڑھی کیڑھی پلیٹ کوں کیویں کیویں او کرنے، کنٹرول کرنے، اے سارا کجھ جیڑھا نا ایندے اُتے مطلب او تھی ویندے۔ مارکا ساݙا پیپ ڳئے وے لڳ، میرے نال ݙوجھا اے جوان نال ہئی، اکٹھے رل کے پیپ کوں لا ݙتے سے، اے فٹ تھی ڳئے۔ تے ولا تہاکوں ہک دفعہ ولا ݙکھینا، ایݙے ݙیکھو مظفر گڑھ سٹی دا نظارہ چیک کرو، اے سامݨے اتھاں ایویں جھنگ موڑ، او سوری، جھنگ پھاٹک، تے اڳوں ونڄ کے او جتھاں وݙا کھمبا ݙسدا کھڑے، او پروں والا، اے والا، اے جتھاں انگل ہے اتھاں۔ باقی او جھنگ موڑ والا کھمبا ہے پرلا، اے اورلا، اے تے ایہو نیٹ جیڑھا نال ہے سارے۔ تہاکوں میں ݙکھینا، زوم کر کے ݙیہدے پئے وے جوان جیڑھے کم کریندے ٻیٹھن۔ اے پہلے اساں ایں جا تے ہاسے، اتھاں کم شم سارا فائنل تھی ڳئے۔ تے ہݨ اے سارے جوان جیڑھے ٻئے کم کریندے پئے، اے وی ݙو چار ݙیہاڑے دا کم فائنل تھی ویسی، ول اݙہیں کریسوں۔ باقی اے تساں ماحول چیک کرو، اے فٹ تھی ڳیا کم، زبردست چلدا پئے۔ تے مارکا اساں ہݨ آ ڳئے ہیں ٻئی سائیڈ تے کم تے، اتوں چھت توں لہہ کے تلے آ ڳئے ہیں۔ تلے آ کے ہݨ اتھاں ولا میرے نال بھرا نال ہے، ساݙے رل کے وت کم پئے کرینے ہیں۔ تے میں آکھیا تہاکوں نال تھوڑی جہی جو رڑھ دی حالات ہے، اتھاں پچھوں تہاکوں اے اگر اتھاں آؤں نا، ادھر رڑھ دی جیڑھی صورت حال تھئی پئی نا، اے تہاݙے نال شیئر کرینا۔ میں اے ایویں ولا کے نا ایں سائیڈ توں تے بیک کیمرے نال تہاکوں ݙکھینا۔ کیمرہ تے اے تساں پچھوں تلے رڑھ دے حالات ݙیکھو یار، اے اتنا نقصان تھیا پئے ݙیکھو۔ ساری جتھاں جتھاں اے سامݨے ایریا ݙیہدے پئے نے، جتھاں رڑھ سم ڳئی نا، اے جیڑھی رڑھ ڈھٹھی پئی ہے، ساری ڈھٹھی پئی ہے۔ ایں جگہ تے جیڑھا نا داݨے بالکل کائنی تھیوݨے، کیونکہ اے ہک تاں پاݨی ہے تلے، ولا اے ستی پئی ہے، اے داݨا سارا ڳل ڳیا۔ تے اڄ وی موسم جیڑھا اڄ کافی ݙیہاڑے بعد صاف ہے، یعنی کہ اے حالات ݙیکھ کے اللہ خیر کرے۔ اڳتے ول تہاݙے نال رہسوں، ہݨ تاں تھوڑا جیہا کم وی کر گھنوں، ہر ویلے ویڈیو نہ بݨیندے رہوں، کم کوئی تھوڑا جیہا ہݨ شروع کریندے پئے ہیں، تے کم کر گھنوں، ولا تہاݙے نال گپ لینے ہیں۔